باوجود اے مشکلات کہ آقای محمد گوشتی، ما شہ میرجاوہ سمت روستای سیاه جنگل حرکت کو۔ سیاه جنگل پایین۔ هدف من شی انتخاب ایش ات کہ چون هوا سرد ات و سیاه جنگل پایین یک کمی نسبت به دیگه مناطق پایین‌تر قرار داری، به خاطر ایشی ما شتیں اودان و مشغول ضبط اولین کلیپ آشپزی در طبیعت بوتیں۔ Oh, no, no, no! بندت، شما بند، شما بلوچت بندت۔ مرچاں من نشتہ حیرانا، وشاں سالو کجا بیارا۔ کشاں مرگے سلیمانی، کناں دوستانا مہمانی۔ وتی راستی کلیار باش۔ چاپی باندو مارا متلک پرینا۔ اڑے۔ ما دلار ما چیئے گوشی کہ فامس یونیس تندیم نوا۔ تا عملیہ تا کتنے بار میں بارڈے تو شی لوٹی ہر چی پول بوتی جیب نہ داش۔ چه خبر نہیں۔ چه خبر نہیں۔ تو یک بار دیگه شی هدایت اذیت۔ دوستان، هر موقع دید دستکش می دسته ته جا نکفت، خب، یک روش به شما نشان دهیم. خیلی هوپ کنه ته. چه چونه کنه؟ هوپ کنه. شما دیگه بیلین که بونگ را. آقای محمد، تو چیه کنی؟ گڑا من ہما کہ آتون ہمدا سرگرم بودیں۔ گوشتان بودیں۔ کباب بودیں، سیخان۔ چای آتشی۔ آتش دودیه، دودی۔ تیره بپا۔ تیره بپا۔ یک جاگہ شوی نه۔ یا لامصب۔ بودو بره رو۔ نه، کره رو۔ آره۔ نه، امشب فقط سریع چای بورم بستن که گڑا هوا تاریک بی نتوانن۔ آقا۔ دیر بوتو آقا۔ یہ روچی کہ من گیندی، ان شما رشیں۔ نه۔ آقا نی کتا آماده ایں۔ 40 دقیقه آقا، مشا گیشتر فرصت نداره۔ ماشاءالله۔ 40 دقیقه۔ غروب بیت، آفتاب رو پوتا۔ خب، مشا تایم گرت۔ صحیح که 40 دقیقه اگه به ضمانت من، اگه تو چی، یلا، یلا دادا۔ دو تایی لوٹائے۔ آیم تایید کو۔ چند دقیقه دیگه؟ 40 دقیقه۔ کشتہ منی دلا باغ بلبلا، باغ بلبلا، اللہ منا کشتہ منی دلا، باغ بلبلا، اللہ منا کشتہ منی دلا، اخ، باغ بلبلا۔ من تی طلبکاروں پچے نیائے، پر تو انتظاروں پچے نیائے۔ اول بہار پلانی زاریں، اول بہار پلانی زاریں، کشت و کشار پچے نیائے۔ موسم بہار پچے نیائے۔ ماشاءاللہ۔ بلے بہار پچے نیائے۔ موسم بہار۔ چون ات ملنگا؟ واجہ بھائی۔ بھائی۔ چال، چوال۔ شکر۔ چون ات؟ من زی چاش نہ کرتا۔ خب؟ ہاں۔ دوشی یا آقا وا زدال جت۔ خب؟ شام ہم نہ کرتا۔ خب؟ مروچی ہم چاش نہ کرتا، صبحانہ ہم نہ وارتوں۔ ہیچ دیگه شام ہم فکر تانا بوره نوم سیر مکن۔ ما کش خدا۔ آقا، مارا قبول ہے کہ تشان تانا بوره۔ ہاں۔ ما نہ، ہاں۔ میرے لو بیاورے۔ برے۔ فعلاً چو کالکی، ما شما جا داریں، موچی برابر ہیں یار، بس۔ شمارا برویں نشان دیں۔ اگه شما پسند کرتے۔ جای با صفای کوهستانی۔ سری بعد رما ناد۔ انشاءاللہ دلار نیره بریچ میشه ترا۔ یار شما دلار باران کا انشاءاللہ، ہچ جوش مجنم۔ نہ مشکل مسکن، تے جان گرے۔ بابا، بہ خدا من نتوانم۔ جان جان، وڑے یہ خدای من پزور دری بودی، جان۔ نتوانی۔ زور، یہ اوشکی نان۔ بہ خدا یہ رسی رو، یہ رسی رو۔ درین۔ من بوری نشرا۔ ہاں، تنا تونے ہچ کہ جانا گا۔ جانی، جانی۔ ہے، یہ طبیعت ہے۔ سیر انہا، تنے دو واردم بہ خدا۔ بوری۔ ما گفتم نه بوری۔ بوری، یعنی۔ ورینی۔ باور کہ جان نداری ولی ورینی۔ تک، تک، تکان دی یک گولے برا جالگا۔ اڑو۔ او، انگہ داری بیارے۔ جا پارخ بو۔ بیا۔ پیشے بور کہ سوچے۔ یعنی آخری لونکا تو چسب خدا نه خدایی۔ دیگه تمام۔ خدا شکر۔ آقا بساط در جمع کنے پخیر، ہاں۔ آوڑے ما شزی پا۔ البته برنامه‌ریزی که حاصل تلاش که حضرت عالی و بنده حقیر دو سه ماه میشه در تلاش تکاپو بوده که زی که دیست میشه زاهدان کلی خرید داشته، چندین و چند ساعت درگیر خرید بوده و ما حاصلی همه بوده که دوستان همکاری کرتو، مشا یک غذای جور کرتو، انشالله که برای کانال یوتیوب انشالله که موفق بین و موفقیت از آن مشا موچانه. تا چی جمع کنی؟ در این جمع کنی آقا، چیزایی که اضاف مانته، بالاخره مردم با هم دنت، به مرگی اسراف مکنن، مریچین، یک حسین واجه. منت وار. نور جنت میں اسپید کے۔ دو قسمت شمے ولوگ آشپزی در طبیعت با ما همراه اتت۔ یک قسمت منته آرام سیل کنید که ما در آینده ولوگ هایی داره و که در حال تدوین هستن و به زودی انشالله شان ته کانال هلنش۔ لایک، کامنت، بیوش مبیت، آ زنگولوک ہم لگتی جنت، مشتی جنت، ہر چون کنت، فعال کنت کہ جز نفرات اولی بیت کہ مئے ویڈیو آ شما گندت۔